السلام عليكم ورحمة الله. معكم بروف يوسف طالبي. وصلنا للشابيتر 7 من le roman Il était une fois un vieux couple heureux. هذا لو شابيتر دونك كيبدا من لا باج 49 وكيتسالى في لا باج 57. كوم تيتر ممكن ناخدو عنوان لهذا الشابيتر لو ترومبلومون دو تير داغادير. زلزال غيتكلمنا في هذا الشابيتر على الزلزال ديال اكادير اللي ضرب في 1960. Entre explication scientifique et métaphysique ما بين تفسير l'explication scientifique التفسير العلمي والتفسير الميتافيزيقي أو ما وراء الطبيعة ولا الخرافي. بوشعيب et sa femme بوشعيب et sa femme اللي هما les personnages principaux du roman الشخصيات الرئيسية étaient une fois de plus sur la terrasse. واحد النهار بوشعيب et sa femme جالسين في la terrasse. L'été فصل الصيف tirait presque à sa fin. كان الصيف على وشك الانتهاء. Les moissons avaient été bonnes. المحاصيل كانوا مزيانين. La récolte des olives et des amandes aussi. وأيضا المحاصيل ديال الزيتون وديال les amandes ديال اللوز. Comme toujours, la vieille préparait comme العادة هاد la vieille femme préparait son tagine pendant que le vieux fumait. بينما هاد بوشعيب fumait et sirotait du thé. Ces poésies berbères دونك بوشعيب كان كيكمي وكيشرب اتاي والزوجه ديالو كتوجد الطاجين. سي بويزي الاشعار ديالو الشعر اللي كيكتب بربر الامازيغي كون ليغي بوتيتر اللي غيتقرا ممكن يكون يتقرا من طرف الاخرين. ان جور واحد النهار ايتي سون اونيك بليزير يعني هاد بوشعيب الحاجه الوحيده اللي كيدير وكيستمتع بها هو انه كيكتب هاد لا بويزي بربر كيكتب الشعر الامازيغي. مي qui s'occupait de la poésie berbère شكون كيهتم بالشعر الامازيغي. il écrivait donc pour lui-même بوشعيب كان يكتب غير ليه حيت هو كيلقى متعه. بوشعيب avait confié quelques copies عطى واحد لي كوبي النسخ de ce poème ديال هاد الشعر ديالو à l'imam de la médersa عطى نماذج لهاد الاشعار ديالو الامام ديال المسجد qui les avait lus et aussitôt rangés avec d'autres manuscrits dans sa bibliothèque. وهذا الإمام دار هاد les poèmes ديال بوشعيب في la bibliothèque. Cet imam avait dit هاد الإمام قال بوشعيب ces poésies sont belles هاد الأشعار ديالك زوينين. Un trésor pour le futur. Un trésor يعني واحد الكنز بالنسبة للمستقبل. Rien ne se perd. En as-tu d'autres؟ قال لي واش عندك واحدين أخرين أشعار أخرى؟ غيجاوبو بوشعيب non. Tout est là. C'est bon. Le fumet du tagine embaumait l'air. هنا دونك الطاجين اللي كتوجد هاد لا فيي دام embaumait l'air يعني كتلقى الريحة ديالو في الهواء. Un chat roux واحد لو chat roux et une mule يعني واحد البغلة avait remplacé le chat noir يعني شفنا في الأول أن كان عنده واحد لو chat noir ولكن مات وغيبدلو بواحد لو chat roux. Et l'âne mort donc غيموت لو chat noir مع l'âne باش غيبدلوهم بلا mule البغلة ou le chat roux. Mort depuis quelque temps. Cette nuit-là في هذيك الليلة le chat ne dormit pas avec eux. Il était inquiet, mal à l'aise. Il goûta à peine sa pitance. Bouchib et sa femme dînèrent, تعشاو, prièrent et se couchèrent. Prière, صلاو ونعسو. Au milieu de la nuit, في منتصف الليل, ils furent réveillés en sursaut, رفيقوا مقفوزين, par des secousses sismiques violentes. Il s'agit d'un tremblement de terre. رفيقوا بواحد الهزات ارتدادية اللي سببها ان tremblement de terre اللي واحد الزلزال. يعني هاد الزلزال وقع في وسط الليل. Le lendemain, في اليوم الموالي, les deux vieux, العجوزين اللي هو بوشعيب et sa femme, apprirent علموا que la ville d'Agadir avait été complètement détruite. عرفوا لقاو الخبر أن أكادير تدمرت تماما. Les habitants du village, pris de panique, هاد السكان ديال الفيلاج جاهم الرعب الفزع, firent montre d'une grande piété. D'aucuns y virent un châtiment divin.
يعني كيشوفوا ان هذا الزلزال هو واحد العقاب الهي رباني. كونتريرمون ا بوشعيب، عكس بوشعيب كي اكسبليكا سيانتيفيكمون، اللي كيفسر هذا الشيء علميا، سو كاتاليزم ناتورال. هنا غنشوفوا ان هنايا واحد لا كريتيك، واحد الانتقاد، هذا الفكر الخرافي اللي كان عند المغاربه، انهم كيفسروا الظاهره العلميه ديال الزلزال بانه عقاب من الله. Ils affirmèrent, هنا عندنا ils هما les habitants du village، السكان ديال الفيلاج. Ils affirmèrent كيأكدوا qu'Agadir était le berceau même de la luxure، يعني كيقولوا ان أكادير زلزال حيت فيها مكان ديال الرذيلة وديال الفساد، et de la sodomie اللواط، que le touriste européen كيقولوا ان السائح الأوروبي n'y venait que pour satisfaire ses perversions sexuelles، كيجي غير باش يلبي الرغبات الجنسية ديالو، et dévoyer une jeunesse oisive، واحد الشباب يعني هنايا في أكادير وازيف يعني ما عنده ما يدار، محتاج الفلوس. que l'argent facilement gagné tentait plus que les études ou le travail honnête، يعني هاد الفلوس اللي كيردوا هاد الشباب عن طريق السياحة وساهل كيغريهم أكثر من لي زيتود، من الدراسة، ou le travail honnête العمل الشريف. Il mettait en cause les autorités laxistes et les parents. Les habitants du village, ils mettaient en cause de les autorités et les parents qui profitaient de cette aubaine sans poser la moindre question. Ils prophétisaient des lendemains éprouvants à cette jeunesse irrespectueuse. يعني هنايا السكان ديال الفيلاج كيقولوا ان المستقبل قبيح ديال هاد لا جونيس irrespectueuse، هاد الشباب الغير محترم والمحترم، et dépravés qui se livraient à l'alcoolisme، كينتقدوا هاد الشباب اللي كيتعاطى الالكوليزم، الكحول، لا دروغ، المخدرات، et la prostitution، الدعارة، sans retenue et sans honte. Oui كيقولوا oui même les شلوح ont changé، disait-il كيقولوا حتى الشلوح تبدلوا. Ils ont succombé à l'argent qui est le véritable instrument d'Iblis، كيقولوا انهم ضعفوا قدام الفلوس اللي هو الوسيله ديال ابليس، qu'il soit 1000 fois maudit، الله يلعنو 1000 مره. En fait tout le monde pensait la même chose sauf le vieux بوشعيب، كلشي كان كيعتقد نفس الشيء الا بوشعيب اللي كان كيفسر هاد الزلزال بطريقه علميه، qui en savait un bout sur les mécanismes sismologiques، اللي كيعرف على هاد لي ميكانيزم، هاد الاليات ديال الزلزال et autres phénomènes naturels وظواهر طبيعيه اخرى. Mais il n'intervint pas dans la polémique sachant qu'il ne pouvait pas convaincre إقناع، يعني بوشعيب ما كيتدخلش في هذا الحوار مع هاد الناس حيت عارف انه ما يقدرش يقنعهم. دي جون بورني كي ميلي سوفون ريليجيون، ما يقدرش يقنع هاد الناس اللي كيخلطوا ما بين لا ريليجيون، ما بين الدين، et superstition الخرافة، و l'histoire القصة ولا التاريخ، et légende الأساطير. Ceux qui parlent de châtiment، هنايا عندنا تيغي دونك بوشعيب كيتكلم مع الزوجة ديالو قال لها ceux qui parlent de châtiment، قال لها الناس اللي كيتكلموا على ان هاد الزلزال عقاب suprême à propos d'Agadir ne sont que des ignorants، قال لها هادوك غير جاهلون. Ils n'ont jamais ouvert un livre، ما عمرهم فتحوا كتاب، jamais rien lu، ما عمرهم قراو شي حاجة. Tu sais beaucoup de nations sont en avance sur nous، قال لها بزاف ديال الأمم متقدمين علينا. Nous sommes en queue du peloton، حنا في الاخر ديال الترتيب، في الاخر ديال الصف. Depuis 1492، هنا لو ناراتور الحكي غينتقد لنا العرب، les arabes reculent، les arabes كيتراجعوا. Ils vivent كيعيشوا العرب، ils vivent toujours dans un passé mythique. Mais où sont donc passés les Almoravides؟ هنا كيطرح التساؤل، فين مشاو المرابطون، les Almohades، الموحدون، ces grands ancêtres، هاد الأجداد ديالنا الكبار. ابن خلدون لا بيان دي، غيجيب لنا واحد المقولة ديال ابن خلدون، شنو قال؟ إذا عربت خربت وإذا خربت لم تسكن. هنايا مقولة فيها انتقاد للعرب بزاف. Après une longue attente، بعد واحد الانتظار طويل، les paysans se réjouirent des pluies. هنا غيدوز يتكلمنا على حاجة أخرى، أن الناس ديال الفيلاج من بعد بقاو كيتسناو الأمطار torrentielles qui s'abattaient sur leur village.
Ces paysans qui peinaient beaucoup pour subsister préféraient rester dans leur terroir. هاد الناس كيفضلوا انهم يبقاو في لو terroir في الارض ديالهم que d'aller chercher une illusoire fortune. يعوض ما يمشيو يقلبوا على واحد لا fortune illusoire يعني خيالية وهمية dans les villes في المدن pestilentielles au nord du pays où les parvenus sont arrogants et avares. Dans ces villes كيفضلوا يمشيو يبقى في الدوار ديالهم يعوض ما يمشيو لهاد لي فيل dans ces villes régnait la pauvreté في هاد المدن اللي فيها la pauvreté الفقر la mendicité التسول et l'indifférence لا مبالاة à l'égard du prochain. هنا دونك في هاد الاخر هنا كينتقد لنا لي فيل المدن اللي فيهم l'indifférence لا مبالاة يعني la mendicité التسول la pauvreté الفقر كيقول لنا ان لي جون هنايا لي بيزون فلاحه préféraient كيفضلوا rester dans leur terroir كيفضلوا يبقى في الدوار ديالهم عوض ما يمشيو لهاد المدن اللي عامره بالوباء بالفقر التسول لا مبالاة الجريمه الفساد etc. Au fil des années les villes grossissaient عبر السنوات هاد المدن كيكبروا de l'apport d'une déruralisation يعني هنايا الهجرة ديال الناس من البوادي للمدن accélérée consécutive aux mauvaises conditions climatiques ولا بسبب les mauvaises conditions climatiques سوء الأحوال الجوية يعني الجفاف ou tout simplement à l'appel irrésistible de la grande cité. La cité هي المدينة qui obnubilait une jeunesse rêveuse. هاد المدينة اللي كتغري الشباب الحالم اللي كيحلم بالمدينة وبالحياة أحسن. La poussant à abandonner la terre. كتدفعو abandonner la terre تخلي على الأرض natale اللي تولدو فيها pour courir après la fortune. وكيجريو وراء الثروة في المدينة dans les faubourgs de ces mégapoles trépidantes. Et c'était ces jeunes gens-là وهادو هما هادوك الشباب qui devenaient des délinquants هما اللي كيوليو منحرفين في المدينة et des meurtriers وقتلة car لأن ne trouvant aucun emploi يعني هاد الشباب فاش كيمشيو للمدينة ما كيلقاوش emploi خدمة شنو كيوليو des délinquants منحرفين des meurtriers قتلة et n'ayant appris aucun métier وما تعلموا حتى مهنة ils devaient voler qui donc كيضطروا انهم يسرقوا agresser les autres et même tuer pour se nourrir وكيقتلوا من اجل البحث عن الاكل ولقمة العيش. Tout se droguer الجميع كيتعاطى المخدرات afin d'oublier qu'ils étaient de ce monde. D'autres s'enivraient à l'alcool قلنا وحدين كيتعاطاو لي دروغ وحدين كيتعاطاو الالكول الكحول à brûler et les plus jeunes والشباب الاكثر اللي صغار qui n'avaient pas encore atteint l'adolescence اللي مازال ما وصلوش حتى l'adolescence سن المراهقه inhalaient des solvants et des colles fortes كيتعاطاو حتى هما المواد المخدره qui détruisaient irrémédiablement leurs neurones. Il y avait partout de ces enfants قال كاين بزاف من هاد الاطفال اللي كيتعاطاو المخدرات والكحول وشي مواد مخدره qui vivotaient dans les rues au milieu d'une population كيعيشوا في الشوارع وسط واحد لا population سكان ولا ساكنه indifférente غير مبالين. هنايا في الاخر ديال الشابيتر كينتقد لنا دونك هنا لا فيل المدينه et les habitants bien la population de la ville السكان ديال المدينه اللي بالنسبه في ديك الوقيته بالنسبه للناس ديال لو فيلاج كانت عامره بلا لا ديلانكونس الانحراف الالكوليزم تعاطي الكحول لي دروغ المخدرات etc. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.